السلام عليكم، نتمنى انكم تكونوا بخير وعلى خير وتكون احوالكم طيبه. اليوم غادي نشوفوا واحد لو سيت اللي غادي يعاون لي étudiants chercheurs les thésards les étudiants اللي كيبريباريو leur master ou bien ceux qui préparent leur licence. اي واحد عزيز عليه لا ريشيرش بغى يستافد بغى يزيد معلومات جديده يقدر يستعن بهذا لو سيت اللي غادي ينفعو غادي يعاونو بزاف. هاد لو سيت هذا thèse.fr est un site français qui englobe l'ensemble des thèses soutenues en France depuis 1985. euh, كيوفر لينا مجموعة من لي تيز في كاع لي دومين في كاع لي ديسيبلين اي واحد يقدر يستعين. alors pour la recherche في هذا لو سيت هذا سي تري سامبل، يمكن لك تقلب باغ مو كلي. هنا عندك toutes les thèses qui ont été soutenues ou bien en préparation. Il a voté juste une thèse en préparation ou bien par personne. يمكن لك دير une recherche avancée. هنا ملي كتكون عارف لا thèse اللي بغيتي لو تيتر ديالها كتمشي ليها ديريكتومون كدير لو نون ديال لا thèse، لو تيتر ديال لا thèse ou bien le nom ديال l'auteur ou bien l'établissement فين تسوتنات هاد لا thèse etc. Du coup هنا غنمشيو نديرو par mot clé par exemple نديرو crise. Alors, هنا عندنا 21 084 thèses qui ont traité le mot crise. هنا عندك toutes les thèses qui sont en préparation et les thèses qui ont été déjà soutenues et accessibles en ligne. من غادي تبغي une thèse sous format PDF خصك تكوشي la case ديال uniquement les thèses soutenues et accessibles en ligne. Alors هنا عاوتاني عندك يمكن لك تختار par établissement ou bien discipline, sciences de gestion, sciences économiques, sociologie, histoire, etc. عندك école doctorale, إلا بغيتي شي école doctorale تعرف les thèses qui ont été soutenues في هاد le mot crise هادي par exemple يمكن لك تكوشي l'école doctorale اللي انت بغيتي. par langue يعني تختار اش من langue publier de la thèse en français, anglais, italien, etc. Le directeur de thèse ديال la recherche ديالك اللي بغيتي عندك le domaine. Du coup là عندنا juste les thèses qui ont été soutenues. غادي نمشي باش نختار شي وحده نختاروا هذه. alors هنا عندنا le titre عندنا l'auteur ديال هاد la thèse هادي. عندنا un petit résumé. Le résumé c'est très important de lire un résumé avant de lire la thèse. حيت le résumé كيعطيك le contenu ديال ديك la thèse. عاودي تضيع الوقت كبير في انك تقرا اون تيز وفي الاخر ما تلقاش فيها داكشي اللي بغيتي. يسوفي انك تقرا لو ريزومي تفهم لو كونتوني ديال هاد لو ريزومي عادي يمكن لك ديك الساعه تستعن بلا تيز. هنا سي جوست باش انك ما تضيعش الوقت ديالك وتقرا اون تيز اللي ما غاديش تنفعك في حتى شي حاجه، يعني ماشي داكشي اللي انت كتقلب عليه. عندك لي مو كلي ديال هاد لا تيز اي هنا عندك اكسي اون لين. اكسي اون لين كتبركي على اكسي اون لين. هنا دانا ان اوتر سيت هذا تا هو il est très important ان شاء الله نديرو عليه اون فيديو. alors هنا عندك فيشي كنمشيو ناخدو لا فيرسون validée par les jurys et voilà عندك لا تيز ديالك sous format PDF يمكن لك تقراها تاخد المعلومات اللي غادي تنفعك تشوف لا ستركتور ديال لا تيز كيفاش دايره اكسيتيرا. نتمنى ان هذا الفيديو يكون نفعكم وعاونكم و بون كوراج والله يوفق الجميع ان شاء الله. نتلاقاو في فيديو جديد.